سلام نعخاتكم يخون كورات أحواتين حاتين أبوتاتين عديتاتين بزي من قد زي نخل خاتكم أبزز لكم وسلام بلكم علىكم قصيلنا مبار كاب قالك زي أبهر عزيز أنا قالتم بيتالونا عزيز أنا قالتم بيتالونا بزبلا رأستي كاب قداماي كاب كالا أي ملأخت بإدروس معرف حادة كاب فقد عصرت شعته كسع عسران حدا نزلو أبو أتكيرنا كاب قال أملاخ كرئينا أبتو مودعتا حانت دا اخترفنا خلو نحومات كتسلي أمو وتم أمنا زلوكم اكزي أبيري خئليو عبيو نابلكم كتودسوا نعملاخ تتأمتو أنك عارفكم تسفاهم كاب اكزي أبير زخونة اكزي أبير بمنفسو بقالو بسمو كبس حقكم كم زخيل أبزلخمو أمانو ناتي أبزرياهم زلو أيرقوا هيواتي هبيلكم أستنفيسكم تنبرو زلخم سي كاو زقرب اكزي أبير أبطاهم الله كاب تنفاسكم زقرب اكزي أبير مساهم الله مو صوعوا بأمنت انتدعا صوعكم امنت مس أملاخ ترخبك امنوون أملاخ الله تقدم مسابوتاتنا زعايز نبري مساواريا زعايز نبري تايد زبل إبراويان عسرت سلسة فقد شمونته يسوس كريستوس تمالن لومن نزل عالمن نسيب أيلوتني نكو عيتلوته أيلوتني نس تمالي سرح زنبري زمن أيدرتو بوتا أيدرتو نحسي أيكلكلو امنت راي حلونا أجوخي أجوخا بار زيابهر بزق على زخمهرنا خنصلينا تداليكم زي تقريبكم صنحوا حرنت كترخبيكم رغصانيا سم يسوس ابن على كله بعد سلطان سلازخونه بسلطان سمو كتناغفوا يكم امين نصلي ابوي مسكنك الله سلا هياو قالكا تمسكن سلا اتي ابن على كله لعل زبله كبرن حيالن سلطان سمكا دما يمسكن الله محرتك سلاز بزحلنا كمزي ابقيمخا نقدس قالكا خنزارب حناون توم نسمع كوفيلنا خنسمع كبخا محرس لزخولن لايمو كبرن هبكالنا ويتاي نقالكا ابراهيو نقالكا እግዚአብሔር አምላክ አውስጥና አትዩ ከምሰርሕ ግበሮ ትخيلي خاطا እግዚአብሔር ቃልካኮ ካብ ክልተ ዝአፉ ሰይፊ ይበልሕ መስለጥኻ እሞ ውስጥ አትዩ ሰብ ይልውጥ የድሕን ዝቁረጽ ይቆርጽ ስከል ይተክል ዝብንቆስ ይብንቆስ ዝህነጽ ይሃንጽ ከም ቅዱስ ቃልካ ምን አለው ስለዚህ ትሞደሻ ዝኾነ ቃልካ ሰይፊ ዝኾነ ቃልካ እቲ ሓጻቢ ዝኾነ ቃልካ እቲ ከም ቀሸም ዘንድድ ከም ሓዊ ዝኾነ ቃልካ እቲ ብርሃን ዝኾነ ቃልካ ኣብ ህይወትና ሎሚ ክሰርሕ ክትገብር ይልምነካ ኣለኹ እዚ ምን ጽቡቕ ፍቓድካ ስለ ትገብሮ ተመስገን ካብ ዘለዓለም ንዘለዓለም እቲ ቅዱስ ስምካ ይባረኽ ካብ ምብራቕ ፀሓይ ክሳዕ ምዕራባ ስምካ ይዘውተር አሜን ኣዝዩ ፀንዐ ቃል ትንቢት ኣለና ከም ብቦስከ ካብ 19 ክሳዕ 21 ኣዝዩ ዝፀንዐ ቃል ትንቢት ከዓ ኣሎና ምድሪ ክሳዕ ዝወግሕ ኮኸብ ጽባሕ እውን ኣብ ልብኹም ክሳዕ ዝወፅእ ኣብቲ ስፍራ ጸልማት ከም ዘብርህ መብራህቲ ጌርኩም እንተ ኣስተብሃልኩም ሉሲ ሰናይ ወይ ጽቡቕ ትገብሩ ኣለኹም ኩሉ ጽሑፍ ትንቢት ከኣይሉ እንደገና ካልኣይቲ ነጥቢ እያ ትርጉሙ ኣብ ርእሱ ከም ዘይኮነ ቅድሚ ኩሉ ከዓ እዚ ፍለጡ ሳልሳይ ትንቢት ሲ ቅዱሳት ሰባት እዮም ብመንፈስ ቅዱስ ተመሪሖም ካብ ኣምላኽ እተዛረብዎ እምበር ከቶ ብፍቓድ ሰብ ኣይመፀን ሰለስተ ዓበይቲ ነጥብታት ሒዝና ክንዛረብ ኢና መጀመርያ ኣዝዩ ፀንዐ ቃል ትንቢት ኩነታት ይልወጥ ታሪኽ ይልወጥ ጂኦግራፊ ይልወጥ ኣየራት ይልወጥ ሰብ ይልወጥ ፍጥረታት ዘበለ ኩሉ ይዓርግ ይበሊ እዚ ቃል ናይ ጎይታ ብነቢያት ገይሩ ተዛረቦ ግን ኣዝዩ ፅኑዕ እዩ ፈጺሙ ዘይነቕነቕ
أبزقال تنبيد دقا كودق إمبر نزقال تنبيد زودق سبديو أواج حنصات ديو صحف منقص ديو سراويت يا لن እግዚአብሔር ተመስገን ሳከምዚ ከዛረብ ዝገበረን ታይም ቅድመ ሄጂ አይኮነን ትንቢት ዘይነበረ ነይሩሞ እቲ ዝነበረ ትንቢታት ፍጸም ደኾነ አይፍጸምን ኢለ ክጽበ ጀማሪ ኮንኩ ቅድመ ይጽንሑ ነቢያት ጸሐፍዎ ጽሑፋት በሙሉ እቲ ቅድመ ሄጂ ተፈጸመ በሙሉ ተፈጸሙ ኣብ ሃገራት ተነበይዎ ተፈጸሙ ኣብ ግለሰባት ተነበይዎ ተፈጸሙ ኣብ ከተማታት ተነበይዎ ተፈጸሙ ኣብ ሃገራት ተነበይዎ ተፈጸሙ ኣብ ስድራ ቤታት ተነበይዎ ተፈጸሙ እግዚአብሔር ተመስገነ ይሁን እምበኣር ትኻልእ ድማ ርግጽ ክፍጸም ሰለስተ ኣርባዕተ ምስክር ሓቂ ምስ ረኸብካሉ ብድሕሪኡ ዘሎ ክትመርምሮ ይትውዕልን ኢኻ በተቐዳማይ ዝመርመርካዮ እትኻልእ እውን ከምኡ እንተደኣ ኮይኑ በተቕድም ዝመርመርካዮ ሓቅነቱ ዘረጋገጽካሉ ብኡ ውሳኔ ትሕልፍ እግዚአብሔር ተመስገነ ይሁን እምበኣር ኣዝዩ ጸንዐ ቃል ትንቢት ከኣለና ኢሉ መን ሐዋርያ ጴጥሮስ ምድሪ ክሳዕ ዝወግሕ እንታይ ማለት እዩ ጸልማት ዲ ዘሎ ሕጂ እወ ብመብራህቲ ናይ ጽሑፍ ትንቢታት ከምቲ ላምባዲና ሒዙ ነቲ ጸልማት ጋሊሁ ዝኸይድ ከምኡ ጌርና ነቲ ጽሑፍ ትንቢት መርሚርና ነዘመናት እንተዘይ መርሚርናሉ ጸልማት እዩ ዘሎ በዚ ምኽንያት ዝኮዮም ትንቢትን ቃል ኣምላኽን ስለ ዘይፈልጡ ዋላ መራሕቲ ሃገራት ይኹኑ ዋላ ሰበስልጣናት ይኹኑ ዋላ ሃብታማት ይኹኑ ዝኾነን ዘይኮነን ክዛረቡ ዝውዕሉ ናብ ቃሉ እንተዝምለሱ ግና ለካ ኣብ ቃሉ ኣሎ እዩ ሓደ ግዜ ሰብ ጥበብ መጽኦም ኮኸብ ርኢና ብኡ ተመሪሕና ድማ ካብ ምብራቕ መጺና እሞ እዚ ዝመርሓና ኮኸብ ድማ ናብ ዝምጽኡና ስለዚ ንጉስ ተወሊድሎ ኣብዚ ዓድኹም ምስ በልዎ ንሄሮድስ ተባዒሉ ዋ ነቶም ጸሓፍትን መርመርትን ድማ ስምዑስከ ኣብ ጽሑፍ ኣሎ ድዩ ንጉስ ከም ዝውለድ እወ ኣብ ትንቢት ሚክያስ ምዕራፍ 5 ኣቲ ካብ ኩለን ከተማታት ይሁዳ ዝነኣስኪ ቤትልሄም ኤፍራታ ካባኺ ዝውለድ ሹም ክወፀለዩ ዝብል ጽሑፍ ኣሎ ምስ በልዎ ሄሮድስ ለካ ኣነ ነጊሰ ከለኹ ዝነገሰሎ ኢሉ ኩሎም ህፃናት ከም ዝቐተለ ማቴዎስ ምዕራፍ 2 ተጻሒፉ ኣሎ መርሚሮም ደረኺቦሞ እወ ሕጂ እውን መርሚሮም እንተረኺቦሞ ሲ ኣይምተባዓሉን ኣይምተናወፁን ከም ሄሮድስ ቃል ኣምላኽ እዩ ጸኒዑ ዝነብር ሞ ክቐትሎ ፈቲኑ ቶም ህፃናት ተቐተለ ንየሱስ ቀቲልዎ ድዩ ክቐትሎ ይክእልን እዩ ኢየሱስ ከድሕን ስለተወልደ ሄሮድስ ክቐትሎ ደሊሎ እሞ ንዕኡን ነዲኡን ሒዝካ ናብ ግብፂ ህደም ኢልዎ ብለይቲ እግዚአብሔር ኣምሊጡ ድማ እግዚአብሔር ይመስገን እምበኣርቲ ሄሮድስ ነቲ ህፃን ዝደልዮ ዝነበረ ሞይቱ እሞ ናብ ዓድኻ ተመለስካ ኣይልዎ እግዚአብሔር ይመስገን ትንቢት ሰባት ኣይልውጥዎን እዮም ኣዝዩ ጸናዕ ቃል ትንቢት ኣለና ንኣብነት የጠቂሰ እምበኣር ክኾብ ጽባሕ እውን ኣብ ልብኹም ክሳዕ ዝወፅእ ካኢሉ ክኾብ ጽባሕ መዓስ እዩ ዝወፅእ ክወግሕ ከሎ እዚ ክኾብ ጽባሕ ኢልዎ ዘሎ ኣብ ራእይ ዮሃንስ ምዕራፍ 22 ብፍላይ ኣነ እቲ ክኾብ ጽባሕ ኢሉ ኢየሱስ ስለዚ ምጽኣት ቀሪቡ ኣሎ ክምለስ ኢየሱስ ብፍላይ ንደቂ እስራኤል ከም ክኾብ ጽባሕ ኮይኑ ክበርቀሎም እዩ ሕራይ ንቤተ ክርስቲያን ከ ቅድሚ ፀረ ክርስቶስ መምጽኡ ናይ 7 ዓመት ውዕል ክገብር ምስ ደቂ እስራኤል እሞ ተን ቀዳሞት 3 ዓመትን ፈረቓን ናይ ሰላም እኳ እንተመሰላ ተን ዳሕሮት 3 ዓመትን ፈረቓን ግና ናይ ፀበባን መከራን ሽግርን ዘመናት እየን እሞ ድሕሪኡ ጎይታ በርደግ ክብል እዩ ኣብቲ ከቢድ ጸልማት ዝኾነሉ ርድኣና ኣባ ምስ በልዎ
كهوب صبح بلج إلى خوتي جاب هيري مسكن أبت سفرات المات إلو مدرسة قاعد وقح لي إمه أبت سفرات المات فلتوا ليهم لومي كل عالم قال أملاخ النار حقت يونيفرسيتات تمهارو نقال أملاخ زنعقلو منغستات عالم نقال أملاخ دربيلو أوروبا أمريكا كندا نقال أملاخ زغحافلو زنعقو دحور مصحافيو ناي قداميو مش زمانات زي حدث نابلو زنعقو جب زبالة المات برهان زي بلو أبزقوان زيو زي قال تنبيت زي كنمرمرو زدلينا مو انت دا امرميركم اوسي سناي تقبروا لكم ابت سفرات المات كم زبره دنگرگر كايتبل تاكون يخون كايتبل سي ام بيبكا ها لك تقالي يزفصم زلو تزبل باي يزفصم زللكا كترق كتهد ابت سفرات المات كم زبره مبرهتي غيركم انت استبحالكم لسي ناي نتتصنع قال تنبيت حزقيال تنبيو زكرياس تنبيو دانيال تنبيو إساياس تنبيو بزعبا دماسقو تزاريبولو إساياس معرف 10 شعات بزعبا إسرائيل تزاريبولو حزقيال 30 شعات دحركه روسيا مس إيران مالت بيرشيا فارس مالت مس ليبيا مس السودان مس تركي كوينوم أنصار إسرائيل كسلفهم زخونو 38 تزاريبولو خوني خازي أبتم دانيال نعرف تشعته بزعبات خرصوص أماتاتو تزاريبولو إسرائيلاويان مسو خيدان كم زاتو سلام زقبر مسيلو تزاريبولو بزعبات دماسقو عنا خم تخون تزاريبولو حزقيال 35 إساياس معرف 10 شعات تزاريبولو بزعبا قبص تزاريبولو مبرهتي خوينو أب زمن زي مسك زي أبيل أتقابيقو زي أملاخ كنلليو زمن كنللي زقبرنا صحف كنمرمر أملاخ يدقفن انت استبهالكم له سمع بسيئني انت رخبو خي مسلك بزن حسوتي وقناويان BBC CNN والجزيرة ترخبو خي مسلك أبت صحف مرمري كل صحف تنبيتي لشعو نابك على عينة تنبيت كل صحف تنبيت ترقمو خابر اسو خمزة يكوني كان خلو زفلت ممرمار زدليو مترقوام زدليو مجنزاب زدليو إساياس انتايلو إرمياس انتايلو زكرياس انتايلو هوسي انتايلو عموت انتايلو موسيخي أبتن حموشت مصحفت انتايلو داويت كان انتاي تنبيو إنا بلنا ناقنازبنا صحف ناراخبنا ترقم نايتي منفس نايت قالدما نادلنا تعاري زدليو مخانو ترقم خابر اسو خمزة يكوني كوادا أبرا يوحنس زلو تنبيتات مثالياوي سئلاوي سلازخوني أزيون مترقام أشقاري دانيالن تنبيت دانيالن رأي يوحنسن أتحايسكا سالساي مسزك الجيركا كابزا فترة أتحيسكا فمحموشت مصحفت موسى أنبيبكا أخا كتفتحو تخيل هروقل كان أبرا يوحنس أتيخا ترقم اخترخبو يتخيلني خا كترخبو يتخيلني خا ما مهر يدليو مبار ترقم خابزي كابرؤس خمزي يكوني فلطو سلازي مثاليتات رأيات حلمتات تنبيتات ازيتات كترقم زلو قالي رأي أبزحكو تنبيت كأتزاربكو نبيات الأخكو يبل أبوسي معرف 10 تخلت مبار حواتي ترقم خابزي كابرؤس خمزي يكوني فليتنا لكات عارز الليل دبي نبري أنبسا قبل انت رايلس كم زلو دي خاطريو نو مترقام يدليو كالئون بزح كفتح زلو بزح مسيرات تقميطو زلو ايو تنبيتات مو ممرمار يدليو مبار قدم كل زنفلت ممرمار زدليو صحفكم زخوني سالساي
أزو تنبيت زي خميلي مزي سغيلهم فيني لهم وي غازت إنيا تاتكوينهم غازت إنيا نقدمي نزلو أي مسأني ولاتي هلو كونتات كاب كونتات كمزقب كولسي تزدليه يزوسي إزي أمكي كموديا غازت إنيا تاديو أيكونن من فس እግዚአብሔር ደርخوم نمن نتراسبات أيكونن رؤسهم نأملاخ نزقدسو هيواتهم أبقين ما أملاخ بقعت خوينا خمالال كتملالس بمنفس قدوس نأملاخ تأززو باروت أملاخ تنبيت سيلو قدوسات سبات أيكون قدوسات نأملاخ استفليو إيوم بمنفس قدوس تمريحهم وي تدريهم بمنفس قدوس تمريحهم كاب أملاخ سلازي أبقاسي أملاخ أصحابي منفس قدوس صحابتي نبيات أين قدوسات سبات التزاربوا ومبر كتو بفقاد سب أي مثل رئيتهم أيكونن صحيفهم زدليوم زي اليوم أيكونن صحيفهم እግዚአብሔር أبقاسي منفس قدوس دراسي ساتهم كأ እግዚአብሔር منفس قدوس زدرهم زمرهم زصحافوي سلازي أقوتصر نايمان ناي أملاح أقوتصر ناي منفس قدوس كوينهم زصحافو سلازي خونه منفس قدوس يتحدث مبار نتنبيتهم زي مقبال نتو دراسي منفس قدوس نتو وهابي أملاح مصراري فتعرير كايو دما من يخسعر أو يراخبكم أو تراخبوا تحفديو كفتسم مدحريو እግዚአብሔር ዘለዎ ወይስ ንስኻዲኻ በዓል ክእለት ወይ በዓል ዘረባ በዓል ደስ ዝበለካ ስለተዛረብካ ክንደይ ግዜ ዲዮም በዓል አንዋር ሳዳት በዓል ብድሕሪኡ ዝነገሰ ጋማል ዓብደል ናስር ንእስራኤል ሲ ክንድምስስ ከነጥፍእ እናበሉ ኣይተዛረቡን ዲዮም مزربهم دي تفتصموا يسقال أملاخ بزعبا إسرائيل كندي زي تبهله كندي زي تزربه مؤمنيو حقي كوينو زنبر كانت فوم إلى خند زبولس تسعيرهم دي ترفوني أبشحن شعات ميتن سوسان شوعات أبشحن شعات ميتن 73 نمجمريا بفلاي أبتنا يوم كيبور أبتي صوم زأوجيلو معالتي حجينا نركبهم يلوم كتقعوا مسفتنو استطعوا مسيلهم أبتو مجمريا دحرقن حلنهم أبرتعهم نجزي أبهر أميتهم يتعب قداماي شحن شعات ميتن سسان شوعاتن استعوتوا وعوت نأملاخ كبر سلازي هابو تعبيتهم أواردو ومسي نجزيو انتو بايهم كوا موداتو تعوتنا يمن ديو شحن شعات ميتن 73 مالش تعوتنا يدك إسرائيل سلام انت ايدا عرب تسأتيلو أفهم دي تسأتيلو حيلهم باتنبركيو سمع عبلك الله እግዚአብሔር قالوا أمدري أي ودقني نام مدرخون كما سوكم يلو مريسوا يروشاليم دما كمناتهم غيرهم تتزاربوا زي كوني قبروا اللهم እግዚአብሔር قالوا أمدري أي ودقني تحلق أيهور سلزخونكو دي أيكونكون እግዚአብሔር يزبن زلو تحلق يكونكون سلازي أستوعب لك الله ده يتفلطو ولا تأخاخب ولا تجمرر سيكون أنزقدس እግዚአብሔር انتهي بلالو منفس أملاخ انتهي بلالو إلكا مرمر شعو نتتبلو ماليتكا خوينو مبالك تكئل ترديوكا تزاربو ختفلت እግዚአብሔር يتمسكن يخون مبار تنبيت أيودقن توم تنبيو أبيلو هج يلو تي እግዚአብሔር بأم تزاربو قال قد نهله ناديلو أب زكرياس معرف حدا نبيات دخل سعي قمت يوم بهو دو نبري تبقى أتوم غير تزاربكو قال قد سني إلا يلو سمعوا سماين مدرن كحلف كل سقا 5 عري كبرته لما 5 بابا سعري خوينو كرقف كله تقال እግዚአብሔር تنبيت قال أملاح جن نزل عالم أي ودقني
እግዚአብሔር ይመስገን ዘካርያስ ምዕራፍ 1 ይብል ኣለኹ ኣብ ዘካርያስ ምዕራፍ 1 እንታይ ኢሉ ኣሎ ከምዚ ይብል ካብ ቁጥሪ 4 ከንብቦ ከማ ኣቦታትኩም ኣይትኹኑ ንኣታቶም እቶም ቀዳሞት ነቢያት እግዚአብሔር ጎይታ ሰራዊት ካብ እኩይ መንገድኹምን ካብ እኩይ ግብርኹምን ተመለሱ ይብል ኣሎ ኢሎም ነገርዎም ንሳቶም ግና ኣይሰምዑን ናባይ ከዓ ጽና ይበሉን ይብል እግዚአብሔር ኣቦታትኩም ኣበሎ ሓሊፎም ነቢያት ከንዘለዓለም ዶ ብህይወት ይነብሩ እዮም ኣይነብሩን እዮም ግና ንባሮተይ ነቢያት ዝኣዘዝክዎም ቃላተይን ሕጋጋተይን ነቦታትኩም ዶ ኣይርከቦምን የርክበና ካብ ወለዶ ናብ ወለዶ ይሰግር ኣዝዩ ጸንዐ ቃል ትንቢት እዩ ሰባት ክሓልፊኦም ነቢያት ክሓልፊኦም ቃሉ ግን ኣይሓልፍን ነቦታትኩም ዶ ኣይርከቦምን ንሳቶም ከዓ ተመልሱ እሞ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ከምዚ ብመጠን መንገድታትናን ግብርታትናን ክገብረና ኢሉ ዝሓሰቦ ከምኡ ገበረ በሉ ስለዚ ሐዋርያት ሓሊፎም ነቢያት ሓሊፎም እቲ እግዚአብሔር ንዓይን ንዓኻትኩምን ክጠቅም ኣብ መጽሓፍ ጽሓፍዎ ኢሉ ዘጽሓፎም ግና ብመንፈስ ቅዱስ ሕያው ኮይኑ ክሳዕ ክሎም ይነብር ኣሎ ነዚ መጽሓፍ ዝኽድምስሱ ክንደይ ነቢያት ዘይተሱ አሜን ክንደይ ነገሳት ዘይተሱ ክንደይ መራሕቲ ዘይተሱ ክንደይ በሓይሎም እናፈከሩ ዘይ ተላዕሉ እዚ ግን ይነብር ኣሎ እዚ ግን ይነብር ኣሎ እግዚአብሔር ተመስገን እምበር እግዚአብሔር ተዛሪቡ ሰማያት ምስክር እዮም ምድሪ ምስክር እያ ቶም ነቲ ቃል ክዝረብ ከሎ ኣብቲ ከባቢ ዝነበሩ ኣኽራናት ድዮም ኣእማናት ምስክር እዮም ሰብ ግን ዕድሜኡ ሓፂር ስለ ዝኾነ መፂኡ ክምስክረልና ኣይክእልን ስለዚ ሰማያት ክምስክር እዮም ምድሪ ክትምስክር እያ እኳ ደኣ ከምቲ ኢያሱ ምዕራፍ 24 ኢልዎ ዘሎ እምበኣር እንተጠሊምኩም እዚ እምኒ እዚ ምስክር እዩ ኢልዎ ስምዑ ሕዋተይ ምስክር ኣብ ዓድና ቀደም እንታይ ይግበር ነይሩ ንምስክር ጨርሒ ይግበር ነይሩ እምኒ ይጭራሕ እሞ ክትሓልፍ ክትወፅእ ክትኣቱ ትሪኦ እንታይ ከም ተዘርበ እንታይ ከም መሓላ ከም ተገብረ ንዕኡ እናረኣኻ ትዝክር እምበኣር ቃል እግዚአብሔር ኣብ ምድሪ ኣይወድቕን እዩ ኣዝዩ ጸንዐ ቃል ትንቢት ከዓ ኣለና አንብብዎ መርምርዎ ንጸልማት ግልህ ኣቢሉ ከሪአኩም እዩ ኣበናይ ዘመን ኣበናይ ሰዓት ከም ዘለኹም ድማ ፈሊጥኩም ርእስኩም ክትእድቡ ክትጽልዩ ምስ ኣምላኽ ክትመላለሱ ከኽእለኩም እዩ ኣብ ኣሞጽ እንታይ ይብል እግዚአብሔር ከይተዛረበሉ ዝኸውን ኣሎ እዩ ኣሎ ኣብ ኣሞጽ ምዕራፍ 3 ከምብበልኩም እግዚአብሔር ይመስገን እንታይ ኢሉ እግዚአብሔር ተዛሪቡ ቃሉ ኣብ ምድሪ ከም ዘይወድቕ ተዛሪቡሉ ኣንበሳ ጓዚሙ ዘይፈርህ ኣሎ ድዩ ዋላ ተተባዕ ዝብሲ እቲ ምጉዕባዕ ወይ ምሕንሓን ወይ ምፍካር ናይ ኣንበሳሲ ክሳዕ ከብድኻ ዝኣቱ ምንዋፅ ይፈጥር እዩ እሞ ኣንበሳ ጓዚሙ ዝፍራሕ ካብ ኮነ ይብል ኣለኹ እግዚአብሔር ተዛሪቡ ኸዳ ኣይፍጸምን ዶ እስከነንብቦ ሳልሳይ ምዕራፍ ካብ ቁጥሪ 4 ካብ ቁጥሪ 6 ከንብቦ መለኸት ኣብ ከተማ ነፊሑስ ኢሉ ህዝቢ ዶ ኣይፈርህን እዩ መለኸት ናይ ውግእ ጥሩምባ ሲረን እግዚአብሔር ከይገበሮኸ ንኸተማ ዶ ክፉእ ይወርዳ እዩ እግዚአብሔር ኣምላኽሲ ኢሉ ሽዑ ምስጢሩ ንባሮቱ ነቢያት ከይገለጸሎም ገለ እኳ ኣይገብርን እዩ ኣንበሳ ጓዚሙ መን እዩ ዘይፈርህ እግዚአብሔር ኣምላኽ ተዛሪቡኸ መን እዩ ዘይንበ እግዚአብሔር ሲ ንሓደ ነቢ ብመንፈሱ ደሪኹ ክዛረብ ምስ ገበሮስ ናይ ግዲ ክዛረብ ይምበር ስለዚ እግዚአብሔር እዩ ደራሲ እግዚአብሔር እዩ
أمسعي እግዚአብሔርዩ لأخي እግዚአብሔር مسجد بعد እግዚአብሔር تزاربو قدس قال حزنا اتزمن نمرمرو BBC كونن ملكعنا CNN يكونن ملكعنا الجزيرة يكونن ملكعنا اتعب هاجرنا زلو دليتهم زفنولو تلفزيون يكونن ملكعنا قال أملاخي ملكعنا مو نقالو مرمر عب قالو دما صنع زي مصحف እግዚአብሔር ተባሂልሎ ንሳምቢቤ ናብ ጸሎት ኸይደ እግዚአብሔር ተመስገነ ይሁን እንታይ ብል አበ 34 ኢሳያስ ኣብ መጽሐፍ እግዚአብሔር ድለዩን አንብቡን ይል ኣብ መጽሐፍ እግዚአብሔር ስለዚ ድለዩ አንብቡ ተባረኹ ድማ ክንጽልይና ኢሳያስ 34 ደሊኹም ረኸቡ نسألم بقى سكاز سنبلو أبقر እግዚአብሔር ድማ ኾኑ ኣብቲ ዝሕመኩም ድማ ዘይትልኸዩ እግዚአብሔር ኣምላኸይ በዛስ ዓዝያ ነትኸብሩን ቅዱስን ስምካ ጽውዕ ኣለኹ ኣብቲ ዝሕመም ዘበለ እግዚአብሔር ብሽሙ ጸዋዕክዎ ኪድ በኢየሱስም ካብ መንበስ ብሶም ክሳዕ ከብዲ እግሮም ትሕመም ዘበለ ቃንዛ ዘበለ ረስኒ ዘበለ ስቃይ ዘበለ በኢየሱስም ናይ ጋንንት ናይ ጸላእ ሰናይ ጭንቀት ዘበለ بزحدم شكر أما حسن زحمم زبلة بيسم أما عناتو أبلبي بيسم لقاكم كيد بالسميس كيد بلكال كيد كاب سقوم كاب نفسهم كاب منفسهم كاب زوريوم وزع بالسميس عززكوها ليه تقبروا تفوسوا بشم يسوس سموس أو عز حفر يلن أجهم آمين